السلام عليكم ورحمة الله وبركاته شباب. اليوم جيتكم بحلقة جديدة من عنوان القناة او من قناتي باقر كلاش اوف كلانس. طبعا يا شباب، هاي القناة مختصة بالهكر واختراق وتوزيع حسابات فيسبوك وايضا كلاش اوف كلانس. طبعا يا شباب، هاي القناة بعنوان الحلقة الثالثة من سلسلة تحشيش كلاش اوف كلانس. طبعا يا شباب، تلقون بالوصف رابط مسابقة أنا سويتها بالقناة، أرجو منكم أن تشتركون بها حتى أسوي مسابقات أخرى. راح أعطي الجائزة هدايا قريات كلاش اوف كلانس. لا تنسون الوصف، وإذا حبيتوا وإذا شفتوا الفيديو عجبكم حطوا like واشتراك subscribe. الوصف مهم جدا، تابعوا الفيديو هسه عايفكم وياه. Hey, we already got through the wall and we don't need you to do that anymore. You see, there's a hole there on your left. Hey, can you stop? Can you stop hitting the wall? What are you doing? All our men are dying in there. Inside. No, we need help in there.